ڈپٹی کمشنر ہاؤس ءَ یک ناشناسیں مردمے ءَ پترگ ءِ کوشست کتگ۔ ایس ایس پی گوادر ءِ ردا سیکیورٹی اہلکارانی برزی تیرگواری ءَ چہ ناشناسیں مردم مسیت ءَ پترتگ۔ سیکیورٹی اہلکاراں مسیت ءِ نزیک ءَ روگ ءِ کوشست کتگ۔ اے نیام ءَ ناشناسیں مردم ءَ مسیت ءِ اسپیکر ءَ چہ جار جتگ کہ منی نزیک ءَ کسے ات گڑا ما وتا تراکیناں۔ ایس ایس پی گوادر ءِ ردا اے مردم جتائیں زبان ءَ مسیت ءَ جار جنگ ءَ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ سیکیورٹی الرٹ شنگ کنگ بیتگ ءُ شہر ءَ ناکہ بندی کنگ بیتگ۔ جار ءِ نیام ءَ آئی ءِ مردک ءِ ماما سمیع اللہ اتکگ ءُ گوشتگ کہ منی گوارزتکے۔ بلوچستان ءِ 25 ضلعاں 26 جنوری ءَ لوکل گورنمنٹ ءِ ضمنی گچین کاری باں۔ الیکشن کمیشن بلوچستان ءِ ربالکار ءِ ردا ضمنی گچین کاری ءِ نیام ءَ 51 گچین کاری ءِ وارڈز ءَ 167 امیدوار مد مقابل باں۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ ردا گچین کاری ءِ درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگاں۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ جوانیں روزگار ءِ موہانی شوہازگ ءَ جتا جتائیں پڑانی تہا ورناہاناں کمک پجاری ءِ واستہ یک ہاسیں دیوانے برجم دارگ بیتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ آر سعد بن اسد ءِ چیردستی ءَ ڈسٹرکٹ کوئٹہ ہیلتھ گروپ ءِ جائزہ دیوان۔ دیوان ءَ D H O, deputy D H O, D S M, chief drug inspector ءُ ایدگہ افسران ہوار بیتگاں۔ دیوان ءَ غیر حاضر اسٹاف ءُ ڈاکٹرز ءِ درگت ءَ تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ غیر حاضر 74 ملازمین ءَ گڈی شوکاز نوٹس دیگ ءَ پد نوکری ءَ چہ فارغ کنگ ءِ پرمان داتگ۔ صوبہ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوہی دمگاں سارتی ءِ ترندی گیش بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4 ءُ کلات ءَ -7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ درجہ حرارت کم ءَ چہ کم 11 ءُ جیونی ءَ 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءِ دمگ سرجانی تیسر ٹاؤن ءَ آروسی مراگش ءَ تیرگواری ءَ دو چک بیران بیتگ۔ تیرگواری ءِ ویل انگت مقدمہ درج کنگ نہ بیتگ۔ اے بابت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ 9 ایم ایم پستول دست گپتگ، ملزم ءِ شوہاز برجاہ اِنت۔ پولیس واکدار ءِ ردا تیرگواری آروسی ءِ نیمگ ءَ چہ بوتگ، آئی ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ کراچی ءِ دمگ پرانا گولی مار ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ 18 کلاکانی لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت، چریشی ءَ مہلوک ءُ پرانا گولی مار ءِ ماربل اسٹیٹ ہم جیڑہانی دیمپان اِنت۔ مہلوک ءَ گلگ کتگ کہ یکشلا لین ءِ بندش ءَ چہ ذہنی اذیت بوگ ءَ اِنت، جبکہ ماربل اسٹیٹ ءِ بیپار کنوکانی گوشگ اِنت کہ اے وڑیں بدتریں لوڈ شیڈنگ ءَ چہ بیپار باز اثرمند اِنت۔ کے الیکٹرک ماربل اسٹیٹ ءَ لین دیگ ءِ واستہ سنجیدہ نہ اِنت ءُ دمگ ءَ لین دیگ ءَ نہ اِنت۔ اے درگت ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ کچی آبادی ءِ گیشتر کنڈ ءَ ہلگ ءَ اَنت، آہانی لین کٹ کنگ ءِ جاہ ءَ مئے لوڈ شیڈنگ ءِ دورانیہ گیش کنگ بیتگ۔ صدر مملکت ءَ اسلامی نظریاتی کونسل ءِ چار اراکین ءِ تعیناتی ءِ منظوری داتگ۔ اسلامی نظریاتی کونسل ءِ ربالکار ءِ ردا شفیق پسوری ءَ گیش 3 سال ءِ واستہ کونسل ءِ باسک نامزد کنگ بیتگ، چوشکہ اراکین ءِ کچ نوں 20 ءَ سر بیتگ۔ صاحبزادہ حافظ امجد، سید سعید الحسن ءُ سید عتیق الرحمان بخاری ہم سی آئی آئی ءِ باسک اَنت۔ ربالکار ءِ ردا بنجاہی وزارت قانون ءَ چہ نوکیں باسکانی تعیناتی ءِ جارانک شنگ کنگ بیتگ۔ پاکستان تحریک انصاف ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ سپریم کورٹ ءَ چہ رجوع کتگ۔ درخواست ءَ ترمیم کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بیتگ۔ تحریک انصاف ءِ وکیل سمیع کھوسہ ءَ درخواست جم کنان ءَ 26می آئینی ترمیم سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ پی ٹی I ءَ 26می آئینی ترمیم ءِ سرا فیصلہ داں جوڈیشل کمیشن ءَ ججز تعیناتی ءَ چہ دارگ ہم دزبندی کتگ۔ ایڈیشنل رجسٹرار سپریم کورٹ نظر عباس ءِ ہلاپ توہین آمید گس کیس ءَ جسٹس منصور علی شاہ ءَ انٹرا کورٹ اپیل ءِ واستہ جوڑیں بینچ ءِ سرا اعتراض کتگ۔ ججانی کمیٹی ءَ نمدی ءَ موقف اختیار کتگ کہ جسٹس جمال مندوخیل ءُ جسٹس محمد علی مظہر بینچ ءِ بہر جوڑ بوت نہ کناں۔ وتی اعتراض ءَ ریکارڈ ءِ بہر جوڑ کنگ ءِ دزبندی کتگ۔ سپریم کورٹ ءِ بینچ ءِ اختیارات کیس ءَ پد یک دگہ بینچے جوڑ ءِ سرا آڑوکی چست بوتگ۔ جسٹس منصور علی شاہ انٹرا کورٹ اپیل ءِ واستہ جوڑیں لارجر بینچ ءِ سرا اعتراض چست کتگ۔ محکمہ موسمیات ءَ شہر ءَ کمیں گوات چلگ ءُ سارتی ءِ گیشی ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی سارتی ءِ ترندی گیش بیت، چوشکہ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شمال مشرق ءِ نیمگ ءَ چہ 3 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات چلگ ءَ اِنت۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 32 درسد اِنت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سردیں گوات کراچی ءَ اثر انداز اَنت۔ بنجاہی دہی کارانی وزیر محسن نقوی ءَ پاکستان ءِ کان کنی ءُ I T sector امریکی سرمایہ کار ءَ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ محسن نقوی ءَ یو ایس چیمبر آف کامرس ءِ تر ءُ تاب کتگ ءُ امریکہ پاکستان بزنس کونسل ءِ وفد ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مائننگ ءُ انفارمیشن ٹیکنالوجی ءِ پڑ ءَ سرمایہ کاری ءُ کمک گیش کنگ ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ توشہ خانہ کیس 2 ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ بریت ءِ درخواست ءِ سرا نبشتہی فرمان نامہ شنگ کنگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس انعام امین منہاس ءَ دو تاکدیمی فرمان نامہ شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایف آئی اے ءَ پری ایڈمیشن نوٹس شنگ کتگ۔ ایشی ءَ ابید ٹرائل گرودار ءِ حکم امتناع ءِ درخواست ءِ سرا ہم ایف آئی اے ءَ نوٹس شنگ کتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ 26می آئینی ترمیم ءَ پارلیمنٹ ءَ ہلاس کاں، عدلیہ ءِ آزادی بحال بیت۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ ملی یکجہتی کونسل ءِ مرکزی ڈل 27 جنوری ءَ کرم ءِ جاورحال ءِ سرا سر وزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ چہ اسلام آباد ءَ گند ءُ نند کاں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ کارکردگی تحریک انصاف ءِ حکومت ءَ چہ بدتر اِنت۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ عوام پاکستان ءَ زبردست رسپانس رستگ، پارٹی تیزی ءَ چہ دیمروی کنگ ءَ اِنت ءُ تحریک انصاف سک مزن بیتگ۔ پاکستان ءَ اقوام متحدہ ءُ عرب لیگ ءِ کمک مضبوط جوڑ کنگ ءِ سرا زور داتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیب اکرم ءَ سلامتی کونسل ءَ تران کنان ءَ گوشتگ، you N ءُ عرب لیگ ءِ مضبوط روابط عالمی چیلنج ءِ ٹہینگ ءَ کمک کاں۔ منیب اکرم ءَ گوشتگ، دمگی آڑوکی گیش ءُ گیوار کنگ ءِ سرا عرب لیگ ءِ کوشست ءِ پلہ مرزی کناں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ 100 انڈیکس ءَ 391 پوائنٹ کم بوہان ءَ 114,880 ءِ سرا بند بیتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس ءِ 1190 پوائنٹ ءِ بینڈ بیتگ۔ ہفتہ وار برزتریں سطح 116,424 جبکہ کمتریں سطح 113,234 بوتگ۔